سقراط و سقراط کہ اے واجہ گپ نزان، تو گپ بجن۔ آ روچی اسمبلی ءَ داتگیں، لکھتا شعر ءَ داتگیں، چارگا شعر ءَ ونت نہ کن۔ سفارش والے ہیں۔ مئے پشتا ہچ قوت نہیں سوائے اللہ و سوائے عوام۔ دگہ قوت نہیں۔ ہمے عوام مئے قوت ہے، ہمے نوجوان مئے قوت ہے۔ انشاءاللہ با ہمے عوام قوت ءَ گوں ڈالر مافیا ءَ را بھی شکست دے، آئی ءِ سرپرست و ایجنٹاں ءَ بھی شکست دے، ڈرگ مافیا ءَ را بھی شکست دے۔ تو مردم راہ دے مئے دھرنا احتجاج ءَ چہ ناکام بکنے۔ مقابلہ کن، بیا مئے دھرنا ءِ مقابلہ تو دھرنا بدے۔ مئے جلسہ ءِ مقابلہ جلسہ بکن۔ ما ٹرالر مافیا ءِ خلاف دھرنا دئیگا ایں، تو بھی ٹرالر مافیا ءِ خلاف دھرنا بدے، مقابلہ بکن کہ کئے ماہیگیرانی مخلصے۔ تو مئے دھرنا ءِ توکا منشیات پروش و تریاک پروش ءَ راہ مدے۔ تریاک بہا کنوکاں مئے دھرنا ءَ راہ دے۔ ما و ہمیشانی پشتا چاپا جنگا، شر وت اتکگ۔ مئے احتجاج پائپ سازش و منصوبہ، انشاءاللہ اے دھرنا مئے اولی دھرنے، آ دھرنے چہ بعد پدا 3 تاریخا کدی مئے ارادہ کہ دیمے جمعراتا کنے، بلے اجتماع کراچیا، کراچی اجتماع ما شما شرکت کنے۔ ما شما کراچی اجتماع ءَ رئے، 27 تاریخا کراچی اجتماع ءَ، کراچی اجتماع ءَ چہ بعد پدا 3 فروری ءَ پسنی زیرو پوائنٹ ءَ دھرنا ءَ۔ پسنی ءَ کائتا نیائتا؟ پسنی ءَ دھرنا ءَ کائے نیائے؟ پدا 3 تاریخا چہ بعد، پدا آئیا چہ بعد جمعراتا سر والیانی دھرنا شمارا یاد ہے نے؟ اے دھرنا ءِ کالک سر والیاں، سر والیاں دھرنا ءِ آغاز کتا، گڑا پدا شما سر والیانی مہمان بئے، سرا کراسا پدا۔